هكذا. سبايدر مان، سبايدر. هكذا. yes يا بوك، yes يا خرا. ايه ده وجعتني. سلام اختي، تنجم تعطينا انستغرام؟ هيا السلام عليكم. اليوم السلام ورحمة الله وبركاته. هاو اليوم معنا العزلكة ماشيين لل parc يخدموا calisthenics. قال لحظة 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 لحظة، شنو قال؟ اليوم معنا العزلكة، معناها هو مستضيف. فهمتش حتى شنو مش يبالك. شكون تخسر؟ ولا شين معناها. انت جاي ضيف. جي كيري ولا ملاك؟ واني شنو نعلمك ال calisthenics؟ انت باش تعلمني ال calisthenics؟ مريقل. هاي هاو العباد تزمر، هاو بيناتنا الوقت، استنى شوية. شي الاولاد وين هزين؟ وين ماشيين؟ عرفت I know spot. I know spot. هاو spot. تعال ندور الفيديو هذا. حليت. السلام عليكم شباب وشابات، شباب. 5 minutes craft. وصلنا لل territoire الجديد نتاعنا. بار بار بار، هذا باش يكون ال territoire نتاعنا جديد، ال territoire نتاعنا بالنسبة للصيف هذايا. ولا ربا حضروا على séance calisthénique رهيبة، وباش نسكروها البلاصة باش نتعلموا ال calisthenics. وخذ جبتين صاحبي. pre-workout فيه مورينجا، فيه شنو، فيه زنجبيل، فيه تستوستيرون، فيه ترين multicolore. صحيح. multicolore coloré. والله يربح. الله خير يا sûr. عندنا warm up الاولاني انه نذير autistique يتعلم ال muscle up، العضلات الفوق. يلا طبق طبق تيبسي. هيا warm up muscle up. السلام عليكم. استغلها؟ لا اطلق يديك عاد، يديك مطلوقه. autistique يلا autistique، يديك مطلوقه. امشي swingy برشا، swing برشا، يديك مطلوقه. attempt numéro 999. امشي في العراء. عاوم بسقيك، عاوم بسقيك. صح نذير autistique، نذير autistique يتعلم في ال handstand. شروح بها ال parallèle. امشي نذير. لحظة، هذيك المحاولة الأولى، لحظة. وريهم. وراهم. اخر نهار تحلت. عندها اكثر من صح نذير. برميلاج يحب يقعد. كي تبع ياسين ليفتس. اسمعني اسمعني، عندي لك تحدي. اصلا والله التحدي. دور تراه cameraman. لا تو تو كمل ضربة، تو تو كمل ضربة، تو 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 كمل ضربة، تو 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 قف. صور ال fair conditions، صور نذير autistique تحدى ال fair conditions. وراس ميمتي الغالية، يا ريت حتى كان جيت بقبقاب جامعة ورس ما نغلبوا امور جري والله. المفيد نذير autistique يتحدى يتحدى ياسين برميل في صعود عسكري لقمة الجبل. ظاهر شكون باش يربح وراه. تفضل ابدا الاول، تفضل. لا ابدا الاول. fair conditions، fair conditions. هاني ولا نبكي. هاي تعطينا 1 2 3 top. الزبيب. ربحوا. سيان. شنو اللي قرد؟ شنو اللي قرد؟ اي من بعد ما غلبتك في السباق باش لك. conditions والله دزني. ارجع والله دزني وخذتني. ارجعوا الفيديو واعطيوا رايكم الصحيح. يا خويا مريق مريق. بيناتنا فيديو، بيناتنا جمهور، بيناتنا جمهور. اني ما عادش باش نترش تركي، بيناتنا جمهور. باش نترش تركي. اني طالب اعاده، كان كراش نعاود. تلبش كالقرد واطلع. نعاود وكان كراش تلبش كالقرد واطلع. تلبش كالقرد واطلع. لا اهبط سي برا، اطلع من الجهة الاخرى. تلبش كالقرد واطلع. برجولية ما عادش نجيبك للبار، ياسر تعيط تعمل برشا حس. هذاك l'entraînement صحيح صح. باش نهزك الغابة المرة الجاية. شكون؟ استغفر الله. يمشي عواش، ما عادش تغزر، ما عادش تغزر يا نذير، ما عادش تغزر. عباد تحب وانت تعس. One leg attempt. عباد جاي ديتي في ال parc، عباد جاي ترينا. نحن رجال صاحبي. يلا هاي اكبس دارك، اكبس دارك بسيديك. ايه صحيت. باش نوريكم نذير position قرفصاء. هي حركة في ال calisthenics سمانية ما عند ربي نعرف نعملها، خاطر عندي potential. ما شاء الله gifted. Oui، يا رب ان شاء الله نعملها. امشي. شو يعمل؟ صحيح، قدم ساقيك، قدم ركيبك شوية، حاول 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 خرجهم. يلا ايه، يلا ايه، وريني ايه. بليت شوف والك négatif. Oh my God، سروالي طاح. الولاد نذير عملت challenge معاكم وبيني وبين روحه باش يشد front في اقل من شهر. والله ايه front lever. نبداوها ب hold تاك. مش غلطه بتاعه. لا مريكل. امشي ارجع تاك، ارجع تاك، ارجع تاك، صحيت. كنت شاد تاك كيف نكري. العزلوك المتعزلك البصاص البرميل ياسين مازال في خضم التعارك مع حركة اليد الواقفه handstand. Oui باهيه باهيه، فما تقدم باهي. نسيت وقتاش يعمل لي مغامرات ياسين lifts و نذير اوتيستايك. استنى في المترو قالتنا تشكي ربي شلكه و classe، واللي قبل يقول لي جبري باش نبلوكيه. وذا نداء التزاوج تاع نذير autistique. كان معكم العزلكة محطة المترو قمة التشرد. كان معكم العزلكة، ونتلقاو في حلقات قادمة. عاملين جو جولة راكحة والحمد لله. هذه.